الائے شاتھیو نٿو وणे دین، نٿو وणे اسلام، نٿو وणे قرآن، نٿي وणे مسجد. اللہ جاڑے دا وñوں درگی اوندھے اوندھے دی نظر اچے، جاڑے دا وñوں کھوڑیے گئی گھمریا اور جانے زاو ماں کیڑا تانگے مسلمان جا درد بدایا، کیڑا تانگے دکھ بدایا، جاتے دا وñوں دانتی پوے تو سائیں راگویں سال تمام عام تھی پیو آئے نہ موضوع دے گالایو، جاتے دا وñوں چوندا سائیں نماز نائے مسجدوں ویران نہ موضوع دے گالایو، جاتے دا وñوں چوندا سائیں زنا جو تے مز کھڑو آ نہ موضوع دے گالایو، جاتے دا وñوں چوندا سائیں ویاج جو مز تے کھڑو آئے نہ موضوع دے گالایو، جاتے دا وñوں چوندا رشوت دے گالایو، جاتے دا وñوں چوندا شراب دے چرس دے آفیم دے ہیرون دے گالایو، جاتے جو وñوں دا چوندا سائیں ابے ماں جے نافرمانن دے گالایو، منایا چ نبی ماں جو خیال کرو، او نوجوانوں ابے جو حیا کیوں، اور نوجوانوں ماں جو حیا کیوں، وقضا ربک اللہ تعبدوا الا ایاہ وبالوالدین احسانا. عجب بے کی ماروں تو دنی مجھے عجب ماں کی دھک چمبا شرم جڑی گالا آیا و جڑی گالا جن جے پیشاب جے قطرن موں تو پیدا تیوں انہوں نے کی دھک انہوں نے کھے چمبا. خدا جی ذات جو قسم آبے اما جا پکل ما دنیا میں رسوائے خوار ٹھاتا پنندے ٹھاتا ذلیل تھینے ٹھاتا، اور یارو اسانے بارے میں اکڑے پانجے پیگے ایڈا دھکایا جو ویچارے یا دند بھنی ویدیں، ویچارو روئیں دو بابا مرحوم ودایو، بابا کے چیبوں میں کھا صاحب ہاتھ دخل اللہ مجھے بچڑے کے تباہ کرے برباد کرے، ماں پالو مان، ماں تاتو مان، ماں وڈو کیوں مانس، ماں جوان کیوں مانس، ماں پڑھائیو مانس، ماں نوکری وٹھی دنی مانس، وری شادی کرائی مانس، ہانے ماں یو گھری تمہارو انجے والے کیوں ہا پان دا کراچی میں رہندو ہاں، بے مہینے 3 مہینے بچے جی سکھ لگ دیا آدھئی نو ہاں، پر جن بھاگی حد کرے شدی زال جے چوان دے ماں کے ایڈا دھکیاں دیں جو مچھو دو مجھو بھاڑے دے، پر دند بھی مجھے بھنی ویدہ تھی سائیں ماں جھول کھڑی پٹیاں دو اللہ انکے تباہ کرے، اللہ انکے برباد کرے، اور چاندے زابو انہا وقت میں جو کو درد ہو یارو اسیں نسی حیران پاچے مکھن موں پانی ویس رت ویس وی موں ماں دند ماں وات ماں ہے جھول کھڑی پٹے بیو منجا اللہ، یہ گھر بھی نکھو خس جا، یا زال بھی نکھو خس جا، یا نوکری بھی نکھو خس جا، ایرے ذلیل رسوائے خواہ جا جو دنیا جا پتر عبرت حاصل کرن کو بھی پیچھے دا دھکنانے جیدو اجوینا مکھے پتر ایزایا، او یارو بابا کھچے بیو سائی میں خضابتو بھی دکھن، بابا چیزو یار تھدو دی چیزیں کیا تھدو دا ہیڈوں سا ظلم کیوں دے، اور سائی تھدے دھانی جان بچائی دے سائی مانیا دو، او یارو روئیں دو پیرنو بھارو کپڑا پھاٹڑا پیاس اکھنوں پانی ویز وات مورت متھے مورت روئیں دو ہلیو اللہ جی ذات جو قسمہ وہی مانو گھر ہلیو ویز وہی مانو زال ہلیو وہی مانو نوکری ہلیو ہانے در جو ٹھوکروں تو کھائیں گے دے بٹے دے آراغ میں موسیٰ ملو ماچو ماسیار دے حال وال صفا حال میرا لگا پیار فقیرن خوبی بتر ہو مسکینی حالم منہ میرو لگو پیال جے کو کوٹ نہیں
پینٹ نے شنٹن میں خوشبو میں گزارے دو بھیڑن جڑا حال لگا پیاز ماں جو یار دیار وال کیے دوست گزرے روئی کرے جیسا ابراہیم ابے جی بد دعا بھی ہوئی کوئی وئی کپے وئی تباہ برباد کرے وئی ہائے دابو مریوا قبر دینا دو روئی روئی تو خرام اللہ معافی دو خرام رب معافی جا دروازہ ہی بند کرے شریان زال بھی وئی گھر بھی وئی نوکری وئی آنے در در جوں دا ٹھکرا خواہ تو پر کے کمانوں جے سامو ماں بجا دو خواہ تھکان دو خواہ ذلیل رضوان خواہ لگو پیا حسین ابراہیم وائدن میں مان کے چود ابے کے دھکنا ابے کے نیزان ابے جی بد دعا دنیا میں بھی تباہ کرن دا آخرت میں بھی منجے لائے تباہییں بربادیا یہ ابے کے مارا وہ ابے کے مارا دینا وارا تباہ تھی دے دنیا میں بھی آخرت میں ابے بیچارے کے قرآنے کے دھک زال جے چوڑ دے زال چیز تجھے پی جو منہ میں غلط نظرون ہر ہو بیچارو قسم قرآن کھڑے پہ بچے نہیں مجھے نیانیا ماں پان وٹھی ڈینی تماز ماں شو غلط نظروں میں دم مگے ست قرآن دیو پٹ مگوں پشائی نہ تو کرے ایاں چی مگے دھکا یاد ظلم جی انتہا لگی پئی امن بیچارے کے چمبا اللہ وہ کسو زوجید اللہ وارو رستے زامنے نظر کھینے کرو مانو ڈڈری رو ڈھتے پیوا پشاکین وے جو دید دے حال والی آرے تو سا شاچ تو ہی جائے جمع کو آیا پو تو سا کو حاسو چھوا روئی ویٹو آجی سا ما سیم سالم پر ایک دیارے ماں گھر آئے شان وہ کیا تو مجھے گھرواری روئی رہیا ماں جو تو ماں پشا کئی ماں شوتھی روئیں کہ تجھے ماں مضافریا باقی گھنٹوں دگر آئے دے ماں گھر چھڑیوں دے ہونا چیزیں مگے ایڈی کاول جوئی شیطانی جو سے جذبے میں بھرجیوں اجی اماں پوڑی کے ہمن تمن کرے چمبو ہے دھک جو اماں کے ہمد اماں پوڑی وچاری کری پئی اکھن میں پانی وئی آئی روئی کرے جاؤں مجا اللہ لال جے چوان دے مکھے دھک پہو کہ پوڑی کے یہ مجھے ایڈو دھک لگو آجو پاسو میں جو سجی ہوا اور مجھے اللہ انکے ذلیل کجا انکے خوار کجا انکے تباہ برباد کجا ہو چاندے صاحب اچھے تو سائیں اماں کو بد دعا نکتی اماں بیچاری دھکلائیں چمبے سائیں دنیا جو جان شنیوں دی ہوئی ایڈو دھک قرآری کو لگیو بہرحال بٹے دیں گزریا مجھے سجے تمہیں پھوڑی نکتی دیکھارم طبی بن گئے دیکھارم ڈاکٹر گئے کیوں دے تو کہ کینسر ماں کے کیوں دے تجھے ہتھ کبو ماں ہتھ کبائے مری کیوں دے نیا کینسر نہ چھڑیا تجھے باں ٹھوٹو کبلی وری باں کبائے ٹھوٹ گا وری کیوں دے نیا کینسر نہ چھڑیا کلے کو باں کدوی سائیں سجی باں دوئی وری آئی پوری زائی کبے تمہیں نکتی ساگی ریت کبھی باں بھی وئی آئی پوری سجے پیر میں نکتی سجی جنگ بھی وئی کھبے پیر میں نکتی کبھی جنگ بھی آنے ڈڈی چھپوا زال وئی بچہ ویا مٹ مات شدیا آنے ماں کھانا لائے پریشان پیان لائے پریشان موت کے گولی دو تو دا موت بھی نہ سوچو او سہی آنے ماں تباہ برباد لگو گیا پیشاب پاخانے کھانا لائے پریشان ہتے ماں پن دوان ماں کھیڑی نان جے کے ماں ہوں بیزاب مزدوری دیکھ رو نوجوان شکرو پیارے جے کو مکھے پانی بھی پیاری دعا مانی بھی کھائی دعا پر او سائیں پاخانے پیشاب جے لائے ہو بھی جو نہیں دعا اتے پہ مٹ دعا اتے پہ پاخانوں کو دعا دھپ میں زندگی گزاری دعا او سائیں تباہییں بربادی والی زندگی او اللہ مانن کے درد
وہیں پیغام پہنچائے تو اما جی بد دعا نہ وطن جے کنے باخر اما اللہ جی دربار میں دکھا کدی ودا تو ماں گھڑیاں دنیا میں تو تباہ تھا پر قبر قیامت میں بھی اللہ شاہ شرطی امرن وچارن کے ماراں دک پیرن پڑھن وچارن کے دک او ظالم او شاتھی ہوتا ابے سا تارا پھوٹارے تو گالائیں اما مٹھی ہے قرآن تو فرمائے افیم ولا تنہرما وقل لهما قولا کریما اللہ فرمائے افتمت جو پر جھنک بھی نہ جو وقل لهما قولا کریما جنہیں بھی ابے ماں سا گالائے تو پیار میں گلائے جو محبت میں گلائے جو قرب میں گلائے جو ادب احترام میں گلائے جو او یارو جے کنے ابے کے یہ کاور میں نبی نے فرمایا تمہیں اولارے چب اولارے اللہ دنیا آخرت میں تباہ برباد کرو ابے کے ذریعے کیوں پوریوں کرنے آ رہے اللہ دنیا آخرت میں تباہ برباد کرو ابے کے ذریعے چب اولارے دنیا آخرت میں اللہ تباہ برباد کرو یارو حدیث یا لفظ تو بتایا نبی سے فرمایا جی ابے کو کمتے ہو اما میں ٹھیکے لفظ لگا لایا این صرف جو کچھ ہی نہ کہ شریف ہو کریں گے نکتو والے ہوئے نبی سے فرمایا سجی زندگی جا حج سجی زندگی جا عمرہ سجی زندگی نیکیوں سجی زندگی جو نمازوں سجی زندگی جو خیر خیرات تو کئی دھک میں ہوں سا اللہ تباہ برباد کرے تو جڑے ایڈی ابے ماں جی حیثیت ابے کچھ کم چیو اما بلفظ گالایا ہن صرف کچھ نہ چیو شری حدیث شریف جا لفظ تو بتایا نبی صحیح فرمایا شری کاوڑ جو خیال ڈکارے کریں نکتو ویو نبی صحیح فرمایا سجی زندگی جا عمل ایک ہی دھک میں چڈ تھی خدا جے واسطے پانچو ایمان بچاयो خدا جے واسطے پان سنبھالو نبی صحیح جن فرمایا ابے اما کے جے کو ناراض تو کرے ماں محمد کریم ان جی شفاعت نہ کرس مجھے عزیزوں مجھے دوستوں مجھے بھائی حضور صاحب جی وڈی پارت کریو صحیح فرمایا جے کنے مجھے ابو عبداللہ زندہ جے ہاں ماں محمد کریم ابے جوں جتنے اٹھایا ہاں ماں محمد کریم ابے کے زورا دیا ماں محمد کریم ابے جی خدمت میں گزاریا ماں ابے جے حکم میں زندگی گزاریا سائیں فرمایا ابو مجھے عبداللہ جیرو جہاں ماں دین رات ابے جی خدمت میں بیٹھو جہاں ابو جڑی حکم کندو جہاں ماں حکم کندو جہاں او یارو نبی سائیں نے بھی فرمایا جے کدے مجھے اما آمنا جیرو جہاں ماں دین رات اما جی خدمت میں گزاریا اما کے زورا جہاں اما کے پانی پیارا اما کے مانڑی پان ماں محمد کریم ٹھائے کھارایا اما کے ماں پان محمد کریم دین رات بسترا وچھا دیا ہند رکھی دیا کھٹا رکھی دیا باری ماں محمد کریم اما کے دے دیا اما کے تکلیف نہ دیا او یار جانے صاحب نبی زین فرمائے جے کرے وہی اما آمنا جیریو جی ماں محمد کریم نماز میں ہو جا اما مکے سب کرے یا محمد ماں نماز ٹوڑے جماعت ٹوڑے ہاں جماعت کے چیرے مسجد نبی شرے کرے اما کے جی کرے ماں محمد کریم جی اما جے سامو حاضر دیا اجما وچاری رڑیوں تھی کرے ونجن لائے تیار نہ اج ابو وچارو سڈ تو کرے ابے کے ڈسن لائے تیار نہ خدا جا بانو کچھ سوچو امڑیوں وچاریوں گھرن جی کنڈن میں پیوں اے ونجن لائے تیار نہ اما وچاری دا ملن لائے تیار نہ او اللہ جو واسطو تو امڑن والو امن کے ٹیم ڈیو اے وچاریوں قرآنوں زندگی اساں تاں جے کرے اے وچاریوں ڈیاں رات اساں تاں جے کرے دعاؤں گھردیوں رہندیوں اساں تاں جے صدقے جیئن او عزیزو یا بھائرو
امن ویچارن کے ٹیم نینا کیو وندا ونی کلا کچہری کدا کیو یہ دنیا جی نفسا نفسی ختم تھینی نائیں ونی کلاک بکلاک تے کلاک ماگے زور بھی کچہری بھی کیو اللہ جی ذات جو قسم اڑو تاگے آرام مزو ماجی کچہری میں ماجی خدمت میں مل دو جنت تا جنت جے باغ میں بیٹھا مینا کیو من نے بیچارے نمانی تھی تکن تھیوں ہر سڑت تھیوں کرنا ابا ہیڈتا ہے وری ہیڈو دو ونے وری سڑتیوں ابا ہیڈتا ہے ہیڈو دو ونے پٹر بھی لیکھن ہی نہ تھا بیچارے منن کے زالن جے لائے وٹھی تھا اچن کپڑا بھی جتیوں بھی میک اپ بھی پیسہ بھی زالن کے ڈین تھا اما بیچاری کے تکن ہی نہ تھا ماں نتھو چواں زالن جے لائے نہ وٹھی جو زالن جا بھی کرن پر وڈو اقوا اما مٹھی چو گلائی نہ تھا اور جکا ماں زالن جے لائے بھنگیانی ایلی پاکانو پیجاب تنو منو مازاب کے جکا ماں جاری چونکی داری رات جو سجی سجی رات تجھے مجھے مدوں چونکی ماں دی رہی نند پر میں جکا ماں مٹھی تو سامو ایڈو پیار کنی جو بیمار تھی پونا دا ماں مٹھی جی نند پھٹی ویندی اما بیچاری روئیں دیو یا اللہ مجھے بچڑے دے خیر کجا ایڈو ماں جو پیار جنے اما جے پیٹ میں سایا جو وقت دے یاد کر اما بیچاری کے نند میں لتوان دا بیچاری رڑ کر اللہ اکبر کر اچھی ویندی اما بیچاری کے جمع غالک کے دا سور وحن نلالن ایزا متھا کے دا ایزا وہ وقت دے یاد کر یار اسانے پاسے دے ایک امائی بیچاری کے 12 سالن ہم بعد میں اولاد تھی ہاں بچو جمعوان ڈاٹی اما خوش دیا بیچارے کے ڈاٹا سورا نرسن کے جیند یوں کے بچڑو دے کارے ہنن بچڑو دے کارے بھاکر میں چمڑی ہوئی بچڑے کے چمن میں چمڑی ہوئی بوسا دی دے اور یارو موٹی بچے کے رکھوں دیا پیارے محبت میں اما کو سب سور وزریا آخر بچے کے بھاکر میں رکھوں دیا 12 سالن کو بعد میں اولاد دیا رب بے پرواہ بے نہارا اما جو پیار تبزو محبت میں قرب میں پیار کرنے چمیوں نیندے نیندے بچے گے دنیا جو جان اما مٹھی شنی والی ہوئی ایڈی اما جی محبت بچڑے تھا او دے منہ دے رکھی ہوئی تھی بھاکر پاتی میں چمیوں دی دے اتے ہی بیچاری جو روح پرواز تھی سب تو جا عملے جا جے بھی ڈاکٹر آ جے بھی ڈاکٹریوں جے بھی نرسوں وہ بھی روئی بیٹھا ایڈو خطرناک ماحول تھیو ایڈو اما جو پیار اجو ماں جے پیار اگے وسارے وئی رہو اج نیٹ میں لگو پیو آج ٹی وی میں لگو پیو آج دوستن لائن کے ٹیم آج یارن لائن کے ٹیم آج نوجوان کے مستی آ مالا ٹیم ہی نہ تھے اور یارو مالے کو نوجوان آئے روئے پیو سائیں ماں کے گولی ہو دے تو ماں جی زیارت کیا ماں جو شادوان چیسیں اما مجھے بیچاری مری ہوئی اما جیری تو ماں قدر نکھو ماں سائیں مالات جو دیر سائیں نم اما بیچاری مجھے انتظار میں اور سائیں جاگ دی مائیں دو ہم کے چوندی ابا مانی کھادی تھی کرن ابا پانی پیدو دی کرن ماں ولی کاور کیا اما سوٹی جاگی سمیں پوندی کر شاجو انتظار کنیا ولی چوندی ابا نے تو بارا دما کیا نند کیا کیا مارا کیا مگے نند رہی نائے اور سائیں مجھا بچہ سمیں پوندا مجھے زار سمیں پوندی اما بوری رات جو تیر کہیں جاگے بیچاری کھیر پیارے وہی ماں چواد مارے ونی تو سما بھی سما ونی ماں سما بیچاری تکینی دزدی جنے ماں کمرے میں ہلے ونیا تو بیچاری واپس ایک
थोरो ई मां पुटो नमाज़ साईं वरी सुबुह सां मुंहिंजे ईंदी अबा नाश्तो करे पोइ वञां कम ते चवंदोमांसि मां एॾी वॾी परवाह शादी करे न कंदी कर मूंखे परेशान वरी चवंदी अबा तूं परेशानी थो सम्झे पर मूंखे तूं नथो सम्झी सघे मुंहिंजे प्यार खे नथो सम्झी सघे ओ अबा पंहिंजो ख्यालु कर तुंहिंजे ख्याल में मां ख़ुशि आहियां ओ अबा पाण खे ख़ुशि रख वरी मां मूंखे चवां मूंखे घणो न चवंदी कर मां हलियो वञा आख़िर साईं मूंखे सॾ कंदी चवंदी अबा कॾहिं मूंखे बि कलाकड़ो ॾे मां साम्हूं कचहरी कर मां वेठी आहियां तुंहिंजे इंतज़ार में निहारियां थी त कॾहिं मुंहिंजो बचिड़ो मूंॾे ईंदो कर बचिड़ा मूंखे पंहिंजी ज़ियारत ऐं दीदार कराईंदो कर मां तुंहिंजे आसरे जीअंदी आहियां साईं पर मां अम्मा जी ॻाल्हियुनि खे इग्नोर कंदुमि मां अम्मा वीचारीअ ॾे नज़र न कंदुमि आख़िर घड़ी उहा आई जो मां दुनिया जो जान छॾे वई आहियां हाणे अम्मा वञी क़बर में आराम पज़ीरंदी आहे हाणे त घर बि मूंखे नथो वणे हाणे त बच्चा ॿार ई नथा वणनि ओ साईं हाणे त घर वञा थो खाइण थो अचे राति जो बि देरि वेंदो त मां इंतज़ार में वेठी हूंदी हाणे त अम्मा इंतज़ार में ज़ाहिरी न आहे हाणे त देरि सां वञा बि नथो हाणे तो फाटे जो मां नज़र नथी अचे ओ साईं हाणे त घर बि मज़ो नथो अचे हाणे त रोआं थो चवां थो जेकर मां ज़िंदा हुजे हा जेकर मां जी ख़िदमत कयां हा जेकर मां ख़ुदि दुआऊं वठां हा जेकर मूंखे टेम ॾियां हा ओ साईं मेहरबानी करे हाणे खोली वॾो त मां जो दीदार कयां दिलि तड़के थी निंड नथी अचे आराम नथो अचे ओ साईं वरी वॾो त मूंखे ॾिसां ओ यारो एॾो रोए पियो जो मां हुनजो दर्द तव्हांखे ॿुधाए नथो सघां यारो जॾहिं इहे अमड़ियूं हलियूं थियूं वञनि त पोइ ईअं नौजवान हथ तारनि पोइ रड़ियूं था करणु पोइ अफ़सोस था करणु पोइ जो अफ़सोस पोइ जो रोअणु कंहिं कम जो न आहे वारो खे देरि न कजे अमड़ियूं तव्हांजूं जीअं तमड़नि खां दुआ वठो अमड़नि जी ख़िदमत कयो अमड़नि सां प्यार कयो अल्लाह जी ज़ात जो कसम आहे अमड़नि सां प्यार जे करे दुनिया में बि आबाद आख़िरत में बि बेड़ा तव्हांजा पार कंदो महिनत अज़ीज़ो संभालियो पाण सियाणा थियो नेक कयो पाण खे हर गुनाह पाण में विधो अथव अबे मां जी नाफ़रमानी निमाज़ नाहे कुरान जी तिलावत नाहे दीन इस्लाम नाहे अल्लाह जो वास्तो तो संभालियो पाण हयाती ते को एतबार नाहे इंशाअल्लाह चो नेक थींदासीं चो चवंदा न कई त भाउ न त मणनि खे मोट वॾे वाइद जी ज़रूरत ई न आहे संभाले वठो पाण खे बस हाणे वियोसि मां नौशरो फेरो मूंखे ॿुधायूं चयो साईं नौजवान निकाह बि थियसि शादी बि थियसि सखी दादवाई जे पासे चयो साईं मोटर पाणी छॾियो नौजवान उथियो मोटर जे बटण खे बंदि करण जे लाइ जीअं जो बटण में हथ विधे त बिजली का अर्थ ई बटण में उते ई लो थी वियो ॿुधाइनि पिया जीअं साईं वठ सट कई त लठियूं खयूंसि भज भजा कई को भॻो पकड़ खण त तार कटियूं नौजवान खे बिजलीअ जी शाटकूं बचायूं पर चई साईं बिजलीअ अहिड़ो सुकायसि जेसि ताईं असां वठ सट कई भज डुक कई जेसि ताईं अची पुगायोसि नौजवान जे मथां त बिजलीअ खणी उछलियसि जो असां मथां अची बीठासीं त वीचारे में रूह आई न होॾे कुंवार इंतज़ार में वेठी आहे चई साईं हिन जो वीचारे जो जनाज़ो निकितो ख़ुदा जे वास्ते संभालियो यार हिते थोरी ज़िंदगी मिली अथव नाफ़रमानियूं करे अबे अम्मा जूं अल्लाह खे नाराज़ करे रसूल खे नाराज़ करे बेदीन थी बेनिमाज़ी थी कुरान खां परे थी मस्जिद खां परे थी पंहिंजूं ज़िंदगियूं तबाह ऐं बर्बाद न कयो अल्लाह जी ज़ात जो कसम आहे जेको बेदीन आहे उहो दुनिया आख़िरत में तबाह ऐं बर्बाद आहे भले अरब खरब पती हुजे परेशान